صدره بيخر مصحفي لم يزل فيش لفظ أزل جمله اختتام تجھ پہ لاکھوں سلام تجھ پہ لاکھوں سلام تجھ پہ لاکھوں سلام کیا احاطہ کروں میں تیری ذات کا تو ہے دلہا زمانے کی بارات کا کیا احاطہ کروں میں تیری ذات کا تو ہے دلہا زمانے کی بارات کا مطلع ہر طبق ہر دہر کی شفق ہر صدی تجھ پہ لاکھوں سلام تجھ پہ لاکھوں سلام غرق تیری محبت میں جو دل نہیں اس کا ایمان ایمان کامل نہیں غرق تیری چاہت کی خیر تجھ کو چاہے بغیر تیری چاہت کی خیر تجھ کو چاہے بغیر مجھ پہ جینا حرام تجھ پہ لاکھوں سلام تجھ پہ لاکھوں سلام تجھ پہ ہونٹ جب متصل ہوں تیرے اسم سے اسم کے معنی نام کے آتے ہیں اور متصل کے معنی ملنے یعنی محمد کے اگر جب ہونٹ ملتے ہیں تو کیا ہوتا ہے ہونٹ جب متصل ہوں تیرے اسم سے روشنی پھوٹتی ہونٹ جب متصل ہوں تیرے اسم سے روشنی پھوٹتی ہے میرے جسم سے یوں تیری مشعلے میرے اندر جلے یوں تیری مشعلے جگمگا تمام تجھ پہ لاکھوں سلام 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 مانائے حرف مصدرِ بی خبن مصحفِ لم یزل پیش لفظِ ازل جملہِ اختتام تجھ پہ لاکھوں سلام تجھ پہ لاکھوں سلام تجھ پہ لاکھوں